كيفكم؟ بونجور. اليوم غندير لكم واحد الوصفه ديال لا داند، كباب نتاع لا داند. غنوليو لا معطيه درت انا راه ديجا موجده مرقداه، كنشاركو معكم حيت اليوم درتو العشاء وقلت علاش لا ما نشاركوش معكم. مرقداه انا تقريبا شي يومين هكاك، حيت كنت درتو في الثلاجه وخليته. دابا ندوزو للمقادير. Voilà, aujourd'hui on a la recette de la dinde, le blanc de dinde. On va passer directement aux ingrédients français, après en arabe. Alors les ingrédients, moi ici je mets 500 g de blanc de dinde, nature bien sûr. Après j'ai rajouté des épices, j'ai rajouté de l'ail sèche, j'ai rajouté du persil du jardin, j'ai rajouté aussi du paprika doux. Si vous aimez le piquant, vous pouvez mettre le paprika ou le piment, tout simplement. Piment fort, mais moi pour les enfants je n'en mettrai pas. Et aussi un peu de gingembre et une grande cuillère de soupe de curcuma et 4 cuillères de l'huile d'olive. Comme ça la viande elle n'est pas sec. Et bien sûr après je vais rajouter des légumes. Moi je préfère mettre des poivrons jaunes, des poivrons verts, et j'ai des tomates et j'ai aussi de l'oignon. Je vais piquer dans des brochettes comme ceci. Si vous n'avez pas le barbecue chez vous, vous pouvez le mettre au four, mais avec des brochettes en bois, mais il faut bien les mouiller, les tremper dans l'eau. Après le mettre au four comme ça, il ne brûle pas. Voilà. Et pour les épices, je pense que j'ai rien oublié. Bien sûr, mettre les sels, si vous voulez, et aussi un peu de poivre. Et bien sûr, n'oubliez pas de le laisser mariner pendant au moins une petite heure au frigo. Comme ça, c'est encore meilleur. Après, vous les mettez sur les planches, sur les brochettes, pardon. Merci à vous et bonne continuation pour les gens qui viennent et qui ne comprennent pas mes recettes en arabe. J'essaye de faire un peu en français, j'espère que ça vous plaira et merci à vous. Alors دابا نقول لكم المقادير بالعربيه. انا هنايا استعملت كما قلت 4 المعالق نتاع زيت الزيتون، ودرت شويه ديال الخرقوم البلدي، شويه ديال التحميره. اللي بغى يدير تحميره حاره يدير تحميره حاره، انا ما درتهاش على قلت الوليدات. وعندنا هنايا ثومه ناشفه، وعندنا القزبر يابس حتى هويا، والمعدنوس اللي عندكم طريح حتى هو ديروه، وعندنا الخرقوم البلدي، وعندنا قبيصه ديال الكمون. هي قبيصه انا نسيت ما كتبش بالفرنسي، كاين ماشي مشكل، هذا غير اختياري. وكما كتشوفوا خصو يترقد، يعني هاد لادند شوفوا اللون ديالو ما كيبقاش ابيض، ضروري من ديك الزويته حيت هي اللي كتخليه يجي ناشف. بطبيعه الحال انا راه غادي ندير مع هاد سميتو هاد القطبان، غتشوفوني دابا غنديرهم مع الخضار. ولادي كندير لهم غير اللحم. وانا هنا راني قطعت مطيشه، وقطعت البصله، وقطعت الفلفله الخضراء، وعندي الفلفله الصفراء، وعندي حتى الفلفله الخضراء. وانا راه في الجرده عييت من الدار، كنت غادي نخرج للجرده، كنشوف الريح، كاين الجو غزال، ولا كتسمعوا غير لابوم تاع لابيسيني اللي كتحرك. فوالا. وسميتو عندنا الجو كما كان الحال زوين، كما دائما هنا كيكون الجو هكا في العشيه زوين. كنبغيو نديرو هكا لي بروشيت ولا نديرو شي حاجه في العافيه. كما قلت لكم اللي ما عندوش هكا مثلا الجرده ولا فين يشعل العافيه ماشي مشكل، يديرهم في الفرن كيجيو حتى هما زوينين. غير حداوهم كيبقيوش عافيه تكون ثقيله بزاف، تكون مجهده. كما كتشوفوا انا غادي هنايا ندير لي بروشيت غير لا فيوند. Bon, les brochettes là c'est pour les enfants, il n'y a pas de légumes parce que les enfants ils aiment pas du tout les légumes, surtout grillés, c'est dommage, mais c'est comme ça, alors qu'on a tout ce qu'il faut pour qu'il aime ça, mais non, surtout mon fils, mais bon c'est pas grave, nous on adore et on aime les légumes, on les mange. Vous, si vos enfants ils aiment bien les légumes, il faut en mettre, il faut pas hésiter. Voilà, ولادو اللي كيعجبوه ياكل الخضار، اللي ولادو كياكلوا الخضار كاملين هكا مشويين ولا طايبين هكا، بطبيعه الحال يدير لولادو الخضره. انا كما قلت لكم ما كياكلوش، دونك انا درت غير هادو. نوريكم القطيب الاخر اللي غندير مثلا لينا حنا بالنسبه اللي كياكل الخضره. الشرا مدسمين، ضروري من هذيك الزيت البلديه ترقد فيهم، لان لادند كيجي ناشف الا مشينا حتى ما كثرناش ليه الدسم. غير زيت الزيتون راه صحي، ما كيجيوش ناشفين في الباربيكيو. وانا مثلا انا كندير هنايا 3 قطعات هكا، ومن بعد غادي نتبك البصله. فوالا، من بعد عاوتاني ندير شويه اللحم. تقريبا نخالفوا ما بين اللحم وما بين. ومثلا هنايا المطيشه ما نسيت ما قلتش لكم، مطيشه
نحيدوا لها الزريعه، لان الزريعه غير كطيح بالعافيه وكتحرق. دونك الزريعه ما ديروهاش، ولا مطيشه كتجي هكا لا زريعه بلا والو. فوالا انا مستمره بحال هكا. راجلي راه ديجا شاعل العافيه، وانايا كما قلت لكم قاعده في الشميشه كيضرب لي شبه البرد. في نفس الوقت قلت علاش لا ما نصورش لكم شي فيديو. فوالا لي بغاو شي دودان اي واحد يقدر يديرهم، كيجيو زوينين مع سميتو مع الخضار. نتمنى ان شاء الله تجربوهم. كما قلت لكم العطريه تقريبا هي اللي كنستعملو حنا في المغرب. غير قدوهم على تيسير ومن بعد كتجيو كما انا ديجا دايراهم. قطعت غير الخضار طريه صافي، وهنا قريبا سالي. وعجنت واحد الخبيزات نتاع الذره، غنصورهم لك في الجينيريك لانه انا دابا راه ما كايناش في الدار. خليت الخبز كيخمر وجيت للجرده باش نكمل لا داند. ولا كنبقاو مستمرين بحال هكا، مره فلفله مره مطيشه مره الحيمات، حتى كنساليو لي بروشيت ديالنا. من بعد غادي نديهم يتشواو. ما شهيتكم ما غاديش نطول لكم الفيديو، ندير لكم غير شي دبيره هكا. ما عرفت فين هو الكلب. نمشي نجيب غير المش نهزو نوريه لكم، ومن بعد نكمل هادشي ديالي باش ما نطولش عليكم في الفيديو. فوالا لي بروشيت سي فيني. حنا وزدنا كلشي. جبت لكم مشيش جبت قط قوطي. كنخرجو دائما الجردو هكا شويه يلعب. دي كوكو كوكو بيزو. والله نتمنى الى عجبكم اللايك، ما تنساونيش. الى عجبكم الفيديو ما تنساونيش من اللايك. المواجهه ما بين الكلب والقط. خايف من الكلب ويطلع لي فوق داري. Là-bas, tu les fais peur à... Tu les fais peur. Non, non, non. Arrête, tu les fais peur. Allez, viens. Non, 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 non. Lâche, lâche, maman, lâche. Lâche, tu me griffes. Voilà, bisous عليكم وحماح. Merci pour le partage. شكرا لكم على المتابعة.